سيارة. مش فالي. ما احنا الجمعيه تاعنا اسمها اتليتيك سبورتيف دالبيار. انا انفورمي واد لي بوسا هاد لي جان هادو بون راهم في المسجد راهم الله يبارك عم يجيبوا لنا لي بولتان يقراو مليح. انا انفورمي فيهم باش يخرجوا ان شاء الله دي جوار ويخرجوا مربيين. هذه ما هي مدرسه ومام تو هذه الجمعيه مدرسه فيها تربيه الاطفال ومام تو تعليم كره القدم ابجديه كره القدم. صافي سي لا دوزيام اني كي لي لا ولي ديسيبلي تري تري بيان دوبي كون اي لا لو بتي سو سون بيان الى بوكو ابري ما كانش يعرف ميم با يشد البالون. انا نتعلم فوتبول نتعلم باش نولي كيما ميسي وبرسا. Tu m'as bien apprendre à être bon gardien. Bah, un bon gardien, ouais. Comme Yann Sommer. J'apprends un peu des techniques. J'apprends aussi dribbler. J'apprends à dribbler, j'apprends à shooter, j'apprends tout. La basket, j'ai fait du basket. King Pearl, les grands joueurs. نحنا لا لا كاتيغوري بوسان اي ايكول 2007 2008 وبعد عندنا 2009 حتى 2012 سي بوسان.